ہننہ۔ اسہ ٹیلیفون کال اسے، اوڑان پد حافظ صاحب نا پارہ غا برین ہرن ہرا سنگت اٹ۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام سر جی، انت حال؟ جوڑ تکڑا اس؟ اللہ نا کرم، الحمدللہ۔ ملک صاحب، بخیر اٹ پانہ نمے۔ توت خیر it sir, ماشاءاللہ، بھاز بہترین و بھاز جوان اسلامی پروگرام اس پیش کرینس۔ منتوار ملک مجید صاحب۔ اور مہمان تے کنا کنڈ آن است انا حب اٹی بخیر اٹ مرے۔ تول بخیر اٹ، تول بخیر۔ جی ملک صاحب، اینو مفتی صاحب تولوک ان، گڑاس سوال جواب اس، گڑاس اوڑان ہرفنگ خوارے۔ سر، کنا سوال دادے کہ، پہلا سوال دادے کہ سرسایہ نا ہرفنی انت، سرسایہ انت ءِ؟ صحیح۔ او ارٹمیکو سوال دادے کہ اسہ بندغ اسے بیمار ءِ، شوگر نا مریض ءِ، روچہ تورنگ کپک، او دا گڑا انت ادا کے، دا پیسہ اس ادا کے، انت طریقہ اس کے؟ صحیح، بھاز گچین ملک صاحب، بس نن نما سوال ءِ پہہ مسن، داسہ مفتی صاحب آن برینہ نا سوال نا پارہ غا ہرفنہ۔ منتوار ملک مجید بنگلزئی صاحب، ہمیشہ مفتی صاحب ننا پروگرام آتیٹی کال کیک، بھاز گچینو سوال اس کرے۔ ای تو پاوہ اسہ نعت شریف اس بنن، اوڑان پد برینہ نا سوال تا زی آ انت دا کنا ہم ذہن اٹ اسرہ کہ مچہ ڈیٹیل it ہرفنہ تو حافظ کلیم اللہ صاحب، ہرا کہ گچین آ نعت شریف ءِ تو جی مرے نمے۔ جی محمد مصطفیٰ اے، جی محمد مصطفیٰ، جی محمد مصطفیٰ اے، جی محمد مصطفیٰ۔ کین نا یکا ثنا اے، جی محمد مصطفیٰ۔ کین نا یکا ثنا اے، جی محمد مصطفیٰ، جی محمد مصطفیٰ اے، جی محمد مصطفیٰ۔ کل نا بخشش خوانہ نا وسیلہ ٹی مدام، کل نا بخشش خوانہ نا وسیلہ ٹی مدام، کل نا بخشش خوانہ نا وسیلہ ٹی مدام، خواننہ صلی علی اے، جی محمد مصطفیٰ، خواننہ صلی علی اے، جی محمد مصطفیٰ۔ کین نا یکا ثنا اے، جی محمد مصطفیٰ۔ امتی ان نا شفاعت نا یقینی نن کنے۔ امتی ان نا شفاعت نا یقینی نن کنے، امتی ان نا شفاعت نا یقینی نن کنے، بیرہ ہندا آسرا اے، جی محمد مصطفیٰ، بیرہ ہندا آسرا اے، جی محمد مصطفیٰ۔ کین نا یکا ثنا اے، جی محمد مصطفیٰ۔ خواجہ ننا امتی ان، بس ننے کافی ارے۔ خواجہ ننا امتی ان، بس ننے کافی کافی دا۔ خواجہ ننا امتی ان، بس ننے کافی دا۔ اف ننے نے آن سوائے جی محمد مصطفیٰ۔ اف ننے نے آن سوائے جی محمد مصطفیٰ۔ خالی جھولی ننا شکی و شرمندہ ارین۔ خالی جھولی ننا شکی و شرمندہ ارین۔ خالی جھولی ننا شکی و شرمندہ ارین۔ نے ننا حالان سمائے جی محمد مصطفیٰ۔ نے ننا حالان سمائے جی محمد مصطفیٰ، جی محمد مصطفیٰ، اے جی محمد مصطفیٰ، کہ ننا یکا ثنائے جی محمد مصطفیٰ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ بھاز گچین حافظ صاحب، بھاز ہنین، بھاز گچین۔ یقینی طور ٹی نبی جان نا پن ہراتم بریک زبان آ، او